سلام زي خبركم تخاطلتي بين تيفي نلو معربي إسران حموشين سنة زيت تدالو على توزينات تزلكم متزلخو كمودرو كيساف فتسامي رباطنا نخت كتاتولنا عند عدمكو بقدامنت أرأس زينا سومالي لاند نيتوبيا عبي ربحا كلو يزت تبالي حدش ودب تمرقو روسيا كم مغتصلتا نايت مس هاجرات كأي بحرن كرن أفريقان زي جمرتو ركب مس إثيوبيا زتيا منغست كندا نم حمشاش نفاريت يوكرين عملكيتو إيران ملو بملو تحتات تياختبل كسيسو أب نيجيريا بالاوي مدهانيت زستيو 10 تابالات حانتي سدره مويتوم أما أمريكا حدا هنص دحر مفراسو هلوات 997 كم زي تفلتن كال انزد هس الزيناتات حيزلكم متصلخو سناي ناي مكتال غزين لا تمنخو ابزا چانل دما ناي وترو تخاتلت نختكونو سبسكرايب كتغبرو بخبري عدمكم سومالي لاند نيتوبيا عبي ربحا كلو يزت تباله حدش ودب تمرقو اتي كونتينرات زت انا قد حدش ودب نتي ابزا وان زبزحناي اتاون وصان نغدي بجوتي يتمحلالف بري بحر زي بلا ايتوبيام اب ربحا خيم زهلوه تغليصوم ابز حلف ورح غنبوتا بعالم كاب زلو عبيتا محدرتي ودب حدا زخون ناي دوباي تكال دي بي وورلدن منغس ايتوبيانا مونغو ودب بربران ايتوبيان ناي نغدن قربن متحلالفين مسرات ناي 1 بليون دولار سمع مغوارم يذكر اتي سومالي لاند زسرحتو حدش ودب بحاموس تمرق خفت نقوله منستر جنزب إثيوبيا أحمد شدين منستر مغوازي داغماي موغسن أبتي سنسرعت ترخيبهم زوده بسومالي لاند أبتي أمانغو هاجرات كرن أفريقان وشمت بحرن زلوه نقداو يركب وسانة تراكلو زخ إلا يتوايلولهم قدامي معرف هنصتت ودب بمزامو حلمي هاجر كم زسمره بتويتر زغرصه بريزيدنت سوماليلاند موسي بيهي عبدي ودب بربره ابز وان ماكل نقدن قربن اتكابي كام مخان حلفو ماكل عالم لخوي بصحتي كخون يلوم تحدش ودب ابز وان زي عبيتي كونتينرات نايمت نغاد عامي زلو خوينو اب عمت زتا انا غدو زنبره بزحي 150 شح كونتينرات دمام ناب 5 شح كعبيوم كابت حجة تزازي متمرق زلو قدامي معرف بتوسخي بدي بي وورلد ناي مسففه سرحت زسرح لخوينم بزوحت عبيتي ناي كونتينرات مركبات خقبلن بزهي بعمت زت انا غدو كونتينرات ناب 2 مليون كب كبلن تتلملهم كابت ودب بتوسخي سوماليلاند ناي بربرانه صناي نغدي قطنات هان زلا كوينم بحجز تفلالي هاجرات زكير زلو هنصت عبيت منجدታት ابز عمت كزازميوم كابزيوم متمس ኢትዮጵያ زرخ منجد كون كله بت ودبابيلو زمت صنت بقطتان بزقلطفن ናብ ኢትዮጵያ كبصح خحجزيوم ኢትዮጵያ مس ودب بربره زرخ منجدين مهنات سرحتي مسفعفات ودب زكير زلو دي بي وورلد مس منستر مغوازي ኢትዮጵያ تسماميم سوماليلاند حرتي اب سوماليا زت تخيل كنات حد ماكلاو منغسي سوماليا مس ودقم نبعلا نص هاجر غيره زاوجت كفال سمين سوماليا سوماليلاند ولا كوانا يبعلا حيال منغسي زلوان ديمقراطياوي مرچ زكايدتن غزاتن تخونت كاب حبرت افريقا يخون كالوت هاجرات افلطو ايرخبتن روسيا كم مغتصلتا نايت مس هاجرات كاي بحرن كرن أفريقان زجمر تركب مس إثيوبيا زتيا بمختل قدامي منستر غدات وصاناتو دمق امكون زمر حلال وايل اخ منغس إثيوبيا اب روسيا ناي سرح مبصح اكايدوم ات منستر مس روسيا مزنو سيرجي لافروف موسكو بمرخاب بزعوا زمدنا خلتين هاجراتن هلو زوباو كنتات بزملكز تمايطوم وكيل منغس إثيوبيا ناب روسيا زبصح زلو كم مغتصلتا نايت روسيا مس هاجرات زوبا قرن أفريقان قيه بحرن جيميراتو زله زربيوم روسيا ابتي زوبا اب وان حبر السوفيت زنبرات صلوان ملاس كسرح مخانه زغلات اقدمون منستر غدات وصاي جيبوتين يمنن ابت هاجر تمساسالي مبصح اكايدوم يم روسيا اب سودان وتدرو معسكر مهنات مس سرعت بشير زختمت وعل بمسغاغر منغستين داغم غمت يغبرلو مسمهلاوم ات هاجر تمتانا اب كالوت هاجرات ات زوبا زنبيلو خمزلو خغلت صنيهم مس هاجرات معرب مقداو زيبلا ايرترا حانتي كابتن بقدامنت اتمتن هاجرات مخانه وتدروان تنتنتي توسوم منغست كندا هن محمشاش نفاريت يوكرين عملكيتو ايران مولو بمولو تحتات يخبل كسيسو
ኣብ 8 ጥሪ 2020 ነፋሪት ዓለም ለኻዊ መንገዲ ኣየር ዩክሬን ቁጽሪ በረራ PS 752 ካብ ርእሰ ከተማ ኢራን ቴህራን ድሕሪ ምብጋስ እያ ብኽልተ ሚሳኤላት ተሃሪማ ኣብ ካብ ዝነበሩ 176 ሰባት ድማ ብህይወት ዝተረፈ ኣይነበረን ነፃ ምርመራታት ክካየድ ብምዕንቃፍ እትኽሰስ ኢራን ነታ ነፋሪት ሚሳኤል ናይ ኣሜሪካ ብምግጋይ ከም ዝሃረመታ እትገልጽ ካብቶም ኣብታ ነፋሪት ዝነበሩ ግዳያት እቶም 138 ዜግነት ካናዳ ወይ ዝምድና ዘሎም ምንባሮም ይፍለጥ በዚኮም ዜጋታት ዩክሬን ብሪጣንያ ኣፍጋኒስታንን ሸውደንን ነይሮም እዮም ካናዳ በሐሙሳው ዘጾቶ መግለጺ ሲቪላውያን ወታደራውያን ሰመዝ ኢራን ተሐተት ምዃኖም ሓቢራ እትነቲ ጸረ ነፈርቲ ዘንቀሳቀሰብ ብውልቃዊ ውሳነነት ሚሳኤል ተኩይሱ ክኾን ከሎም እትን ሸሞንታ ዋርህ ዝተኻየደ ምርመራ ኢራናውያን ሰመዚ ንህይወት ሰብ ሸለልትነት እንተ ዘይህልዎም ከጋጥም ኣይ ምኽኣለን ይብል እትጸጻብ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ካናዳ ማርክ ጋርነው ዝኾነ ኮይኑ ኢራን ካብ ተሐታትነት ኣይ ከተምልጥን እያ ሙሉ በሙሉ ተሐታትት ያሂሉ ሚሳኤላት ጸረ ነፈርቲ ኢራን ኣብ ልዑል ጥንቃቐ እኳ እንተነበረ እቶም ሰመዚህ ንክል ኣየራቶም ዘይምዕጻዎም ወይ በቲ ክል ኣየር ንዝነበሩ መንገዲ ኣየራት ሓበሬታ ዘይምሃቦም እትጸብጻብ ከሲሱ ሚኒስተር ጋርነው እትነቲ ጸረ ነፈርቲ ዘንቀሳቀሰብ ክእለይ ዝኽእል ዝነበረ ከቢድ ጌጋ ውሳኔ ወሲዱ ኢሉ ንሱ ወሲኹ እዚ ሰራዊት ኢራን ተመሳሳሊ ጌጋ ከይደግም ነቲ ስሕተት ኣብ ምእራም ዝወሰዱ ስጉምቲ ኣዝዩ ዝተደናወ ምንባሩ ገሊጹ እቲ ምርመራ እኹል መረዳእታታት ስለዘይረኸበ ኢራን ሰፊዕን ቅንዕናን ዘለዎ መግለጺ ክትብ ሰመዝ ሓቲቶም ሰመዝ ኢራን ኣፈለማነት ሓደጋ ከም ዘይፈጽሙ ብምግላጽ ነታ ነፋሪት ዝተሓምሸሸሉ ቦታ ሓለዋ ኣይገበሩሉን ጭብጡታትና በዝሕ ምስከደግና ሓይለ ኣየር በጊጋ ነታ ቦይንግ 737 ክሳብ 800 ከም ዝሃረማ ተኣሚና ኣብ ናይጄርያ ባህላዊ መድሃኒት ዝሰትዩ 10 ኣባላት ሓንቲ ስድራ ሞይቶም ኣብ ምዕራባዊ ናይጄርያ ኣብ እትርከብ ክዋራ ዝተባሃለት ግዝኣት 10 ኣባላት ሓንቲ ስድራም ካብ ዝተፈላለዩ እጽዋት ዝተቃመመ ባህላዊ መድሃኒት ምሰተዩ ከም ዝሞቱ ፖሊስ ገሊጹ ኣብ ሓንቲ ባያጉሩ ዝተባሃለት ገጠር ከባቢታ ግዝኣት ክልተ ጡርጡራት እዚ ምኽንያት ሞት ኮይኑሉ ዝተባሃለም ባህላዊ መድሃኒት ኣብ እግረ ረኽሲ ንዘጋጠመ ሓንቲ ጓል ጋንሴቲ ካብ እጽዋት ዝተዳለወም ውድ ከሕወይ ከም ዝኽእል ብምግላጽ ክትወስዶ ገይሮማ ይኹን በረታ ውልቀ ሰብነት መድሃኒት ክትወስድን ከላ ዝተረፈ ኣባላት ስድራውን በቲ ሕማም እግሪ ከይልከፉ እቲ ባህላዊ መድሃኒት ክወስዱ ኣለዎም ኢሎምዋ በዚ ምኽንያት እቶም 10 ኣባላት እዛ ስድራ ቤት ነዚ መድሃኒት ድሕሪ ምስታዮም ህይወቶም ሓሊፉ ወሃቢ ቃል ፖሊስ ግዛት ክዋራ ኣብ ኮሳኒሚ ኣጃሂብሮ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ባህላዊ መድሃኒት ዝወሰዱ ኣባላት ስድራ ቤት ህይወቶም ከም ዝሓለፈ ተዛሪቡ እቲ ኣግራዛ ሓመት ሓውሲ 10 ኣባላት ስድራ ቤት ብዝሰተዩ ውህድ ምኽንያት ሞይቶም ተረኺቦም ክብል እቲ ወሃቢ ቃል ኣረድዩ ካብ መንጎበት መድሃኒት ዝሞቱ ኣባላት ስድራ ቤት እቲ ብዕድመ ዝናኣሰ ቆልዓ 2 ዓመት ኮይኑ እቲ ዝዓበየ ድማ ወዲ 40 ዓመት ምንባሩ ፖሊስ ሓቢሩ እቶም ጡርጡራት ኣብ ቀይዳ ኣትዮም ምርመራ ይካየደሎም ከም ዘሎ መግለጺ ፖሊስ የመላኽት እቶም ውልቀ ሰባት ኣብቲ ገጠር ከባቢ ኣብ ዝርከባ ማሕበረሰብ ብባህላዊ መድሃኒት ብምድላው ዝፍለጡ ድዮም ኣይኮኑን ዝብል ገና ኣይተፈለጠን ብዙሓት ናይጀራውያን ብፍላይ ድማ ኣብ ገጠር ከባቢታት ዝነብሩ ሰባት ብምኽንያት ሕጽረት ገንዘብ ድኽነትን ባህላዊ እምነትን ንዝተፈላለዩ ሕማማት ፈውሲ ንምርካብ ባህላዊ መድሃኒታት ይጥቀሙ እዮም ስርዓት ጥዕና ሃገሩን ብብዙሕ ጸገማት ኣንዩ ማያሚ ኣሜሪካ ሓደ ህንጻ ድሕሪ ምፍራሱ ሃለዋት 99 ሰባት ከም ዘይተፈለጠ ተገሊጹ ኣብ ፍሎሪዳ ሰሜን ማያሚ ባል 12 ደርቢ መንበሪ ህንጻ ፈሪሱ ብውሕዱ ሓደ ሰብ ከም ዝሞተን ብ10 ድሃዮም ከም ዘይፍለጥን ሰመዝ ገሊጾም ዛጊት ሚትን ክልተን ሰባት ሃለዋቶም ክረጋገጽን ከሎ ካልኦት 99 ግን ሕጁን ኣይተፈለጠን ክብል ከንቲባ ዳንኤል ሄሌቪኒ ካቫ ተዛሪቡ ኣብ ተሽዑዋን ክንደይ ዝኣኽሉ ሰባት ኣብቲ ህንጻ ከም ዝነበሩ ኣይተፈለጠን ምክንያት እቲ ንፍርቂ 139 ክፍልታት እቲ ህንጻ ዘጥቅዕ ሓደጋ ምፍራስ እቲ ህንጻ ክሳብ ሕጂ ኣይተፈለጠን እቲ ህንጻ ብ1980 ዝተሰርሐ ምዃኑ ክግለጽን ከሎ ብርክት ዝበሉ ላቲን ኣሜሪካውያን ስደተኛታት ድሃዮም ተሳይኑ
ከም ዘሎ ቆንስላቶም ይገልጹ ኣዝማደ ቀዳማዊት እመቤት ፓራጓይ ካብ መንጎቶም ምጥፎኦም ዝግለጽ ዘሎ ሰባት ከም ዝኾኑ ሰመዚ ፓራጓይ ሓቢሮም ሰራሕተኛታት ምድሃን ህይወት ንቀዳማዊት እመቤት ሲልቫና ሎፔዝ ሞሪ ሓፍታን ባለቤታን ምስ ሰለስተ ደቆምን ናይ ገዛ ሰራሕተኞምን ከም ዝጠፍዩ ዝንገር 35 ሰባት ካብቲ ዝተደርመሰ ህንጻ ክወጹን ከሎ እቶም 10 ዳሃሳስ ተገይሮም ተሓኪሞም ተፋንዮም ክልተ ድማ ናብ ሆስፒታል ተላይኾም ኣማሓዳሪ ፍሎሪዳ ሮን ዲሳንቲስ አገልግሎት ምድሃንን ምጥፋእ ሓውን ሕጁን ይልእኽ ከም ዘሎ ገሊጹ ፕሬዝዳንት ጆ ባይደን በጎኑ እቲ ኣማሓዳሪ ኣዋጅ ህጹጽ ግዜ ክእውጅ ትጽቢት ከም ዝነበሮ ብምግላጽ ሰመዚ ኤጀንሲ ምምሕዳር ህጹጽ ግዜ ፌደራል ኣብ ምሕጋዝ ከም ዝነጥፉ ተዛሪቡ ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብዚ ወዲና ኣለና ምሳና ስለ ጽናሕኩም ብልቢ ነመስግን ሰናይ ንዓኹም